مخلوق وچ وسدے، اوئیں رب نال کیا پچھدیں۔ خدا ای سب ہیندا مالک، کریندے کم خدا والے، رنگیندے حبش دے کالے، ایندے جتوال کیا پچھدیں۔ ہے حاضر ہر مکان اندر، تے ناظر ہر زمان اندر، مکان و لا مکان اندر، رہے ہر نال کیا پچھدیں۔ ایندے شانیں دا افسانہ سݨے جو ہووے دیوانہ، اے جڳ سارا ہے بیگانہ، جو ہے دم نال کیا پچھدیں۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا اساݙا ایں پاک محفل میلاد شریف اچ مل ٻہݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، الحمدللہ تہاݙے سامݨے صدارت دی کرسی تے ٻہݨ آلے فخر اہل سنت، مجاہد اہل سنت، حضور حضرت علامہ مولانا قبلہ قاری غلام مدنی سعیدی صاحب تہاݙے سامݨے جلوہ فگن ہن، اور قبلہ عاشق رسول ماسٹر عبدالستار صاحب، محمد اکرم سئیں، اور جتنا وی حضور دے عاشق ہے ٻیٹھو، اللہ کریم تمام دا آوݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، آپاں ساریں دا ملاوݨ دا سبب بݨݨ آلے اساݙے بہترین بھرا محترم جناب قبلہ عاشق رسول بھائی محمد ندیم صاحب، جنہیں دے محبت نال اڄ آپاں سارے نبی سئیں دے ذکر دے، میلاد شریف دے ذکر دی محفل اچ آپاں اتھاں موجود ہیسے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، میݙے آقا کریم دا اساں جو میلاد منیندوں، میݙے سوہݨے نبی سئیں دا فرمان ہے، أنا جليس من ذكرني، فرمائنے جتھاں میں محمد دی یاد ہوسے، اوہا جا میݙے قدمیں نال آباد ہوسے۔ سبحان اللہ۔ فرمائنے جتھاں میݙا ذکر ہوسے، میں ہم نشین ہوساں، وچ میں بالیقین ہوساں، کوئی ݙیکھے نہ ݙیکھے، موجود میں سید المرسلین ہوساں۔ ہاں یا رسول اللہ، تہاݙا فرمان تاں اساݙے کیتے عین ایمان ہے، لیکن کریما نکڑی محفل اچ ڳیوں تے کائن وے نظرے، وݙے مجمع اچ ݙٹھے سے تے کائن وے نظرے۔ سئیں ہݨ نہ ݙیکھوں تے آکھوں جو امدو، اے تاں کوڑ تھیندے، تے جے آکھوں امدے وے تے نظردے کائن وے، جے آکھوں امدے وی کائن وے، ایمان دا خطرہ اے۔ سوہݨا ہݨ کیویں کروں؟ فرمائنے میݙا نظرݨ نہ نظرݨ، اللہ 1400 سال پہلے قرآن اچ لکھ کھڑے، تراہم ینظرون الیک وہم لا یبصرون۔ اللہ فرمیندے، محبوبا، ایہے ݙیہدے ٻیٹھن تیکوں، توں ݙیہدا ٻیٹھی ہنیں کوں، وهم لا یبصرون، میں رب آہداں اے کائنی ݙیہدے۔ مالک الملک کیجھے سوہݨے لفظ ٻولے نی، اوݙوں فرمیندی توں وی ݙیہدا ٻیٹھیں، ایہے وی ݙیہدے ٻیٹھن، ول آہدی وهم لا یبصرون، سوہݨا اے کائنی ݙیہدے۔ مالک الملک اے کیویں کائنی ݙیہدے؟ فرمائنے محبوبا، اے ݙیہدن نظر دی اکھ نال، توں تاں ݙسدا ہوندیں بصر دی اکھ نال۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ حیدری، یا علی۔ شان مصطفیٰ۔ فرمائنے محبوبا، توں تاں ݙسدیں بصر دی اکھ نال، اے ݙیہدن چھڑا نظر دی اکھ نال۔ وے یارو نظر وی اکھ اے، بصر وی اکھ اے، لیکن فرق انہیں وچ لکھ اے۔ او نظر جیڑھی اے ویندی اے چھڑا منے میل توڑی، بصر ویندی اے خود احمد جمیل توڑی۔ وے یارو او کون اے جیں جڑوائی بصر والی دید اے، آکھے اوندا ناں خواجہ غلام فرید اے۔ ٻیٹھے فرمیندن، الیوم بصر حدید، ہر وقت یار تے دید وے، او خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ فرمائنے جئیں بصر والی اکھ جڑوئی ہے، مٹھے محمد گھر ٻیٹھے اونکوں زیارت کروائی ہے۔ مسلمانو، کتاب دا ناں ہے فتوح الشام، اوندے اندر واقعہ لکھے نے میݙے مدنی دے صحابی دا، جیندا ناں ہے حضرت دامس۔ سارے آکھو رضی اللہ تعالیٰ عنہ۔ یارو، کیا ناں ہے نبی دے صحابی دا؟ ہݨ سر لݙیندے تے الیندے نوھے، جے توجہ ہووے ہا تاں پکئی نہ ٻیٹھے ہووے ہا۔ یارو، کامل فرمیندن کہ تساں قصے تے کہانیاں تاں یاد کریندو، تساں فلم دیاں سٹوریاں تاں یاد کریندو، نبی دے عاشقیں دا ناں پکائے کرو۔ ہاں سوہݨا، اے نبی دے عاشقیں دا ناں جو پکاؤ ہے، کیا کم ݙیسن؟ فرمائنے اتھی پکڑدن، قبر اچ ہی پکڑدن۔ ہاں سوہݨا، قبر اچ کیویں پکڑدن؟ حضرت خواجہ خدا بخش خیر پوری رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دا پاک دور ہووے تے ہک سدھا سادہ مرید آیا جو سئیں خدمت اچ۔ فرمائنے پتر کیویں آئیں؟ سئیں میں مرید تھیوݨ آیاں۔ فرمائنے تھی مرید۔ جیں ویلے مرید تھی ڳیا، ہتھ جوڑ تے آہدے میݙا مرشدا، قرآن شریف تاں میں پڑھیا ہویا کائنی، میکوں جو وݙے وݙے وظیفے ݙسیں، میں پڑھساں کیویں؟ سئیں مہربانی کرو، میکوں کوئی سوکھا وظیفہ ݙسو۔ آپ مسکن، فرمائنے یار ولا لمبے لمبے وظیفے کیا واسطے تیکوں ݙساں، بس میݙا ناں پکئی رہ۔ سئیں کیا آکھاں؟ فرمائنے ایویں ودا آکھ، یا خدا بخش، یا خدا بخش، یا خدا بخش۔ جݙاں سئیں ݙسا چھوڑیے، عاشق دا دل تے ٹکا چھوڑیے۔ ہݨ توں میں تسبیح دے ہک ہک مݨکے تے درود پڑھدوں، او ہک ہک مݨکے تے ودا آہدے، یا خدا بخش، یا خدا بخش۔ تریہہ لڳی ہے، پاݨی تاں پلاؤ، یا خدا بخش۔ بکھ لڳی ہے، کھاݨا تاں کھواؤ، یا خدا بخش۔ بستر تاں وچھاؤ، یا خدا بخش۔ فرمائنے جݙاں پڑھدیاں پڑھدیاں جوان تے موت آئی ہے، قبر اچ منکر نکیر سلام آن ولیے۔ آکھے نے من ربک، تیݙا رب کون ہے؟ آہدے یا خدا بخش۔ ما دینک، یار تیݙا دین کیا ہے؟ آہدے یا خدا بخش۔ ما کنت تقول فی ہذا الرجل، اے جیڑھا سوہݨے چہرے والا آیا کھڑے، ہیکوں وی ڄاݨدیں؟ آہدے یا خدا بخش۔ فرشتے آکھے اللہ سئیاں، ڈھیر مردے ݙٹھے سے، پر اے تاں کوئی عجیب ہے۔ پچھدے کجھ ہوں، آہدا کجھ ہے۔ او کیا آہدے؟ سئیں کجھ نہیں دنیا دا چھڑا ݙے یا خدا بخش۔ اللہ سئیں فرمائے، آہدا تاں کھڑے یا خدا بخش، اڄݨ ہی نہ بخشائیں۔ سبحان اللہ۔ ایمان نال آکھاں، اے نبی دے عاشق نہ کم ݙیندے یا نہیں ݙیندے؟ بھلا ہݨ ہی سر ٻیٹھے لڑیندو، ہݨ تاں سبحان اللہ زور دا کرو چا۔ میݙے نبی سئیں دے رنگے ہوئے، زیادہ ٹائم نہ گھنساں، انشاءاللہ حضرت دا خطاب ہی تھیسے۔ ہک ݙو نعت خواں وی ٻیٹھن، لیکن محبت نال سݨسو تاں انشاءاللہ ایمان تازہ تھیسے۔ نبی سئیں دے رنگے ہوئے، کتاب دا ناں فتوح الشام، اوندے اندر واقعہ لکھے نے حضرت دامس صحابی دا۔ فرمائے نے حضور سئیں دے روضے مبارک اچ ونڄݨ کنوں بعد حضور سئیں دے روضے تے آیا کھڑے۔ اے جیویں اللہ سئیں تیکوں توفیق ݙیوے، کوئی ݙکھ آوے یا سکھ آوے، ولا پیر فقیر دی مزار تے حاضری ݙیندی۔ نبی دے صحابہ حضور دے روضے مبارک تے ویندے ہن۔ فرمائے نے ہݨ حضور دے روضے تے حاضر ہے، ہتھ ٻدھ تے صلاۃ و سلام کھڑا پڑھدے، ول آہدے، یا رسول اللہ، سئیں اے تیݙا نوکر جنگ لڑݨ پیا ویندے، پارت تاں تیݙی ذات کوں پیا ݙیندے۔ میݙا کریما، اے میں نی آہدا جو میکوں موت کنوں بچاویں۔ سوہݨا جے میں مر ویساں، شہید ہوساں، واپس ولساں تاں غازی ہوساں۔ جیویں توں راضی تھیسیں، میں وی اونویں راضی تھیساں۔ میݙا کریما، ݙو عرض ہن میݙے، موت دا فکر کوئی نی۔ سئیں پہلا عرض ہے، جݙاں میݙے ڳل خنجر دی دھار ہووے، سامیں بے پردہ تاں محمد دا دیدار ہووے۔ میݙا سوہݨا ݙوجھی عرض ہے، موت جتھ دل کری ݙیواویں، پر مرݨ دے بعد میݙی مٹی ضرور مدینے پڄواویں۔ مٹی نہ ہو برباد پس مرگ الٰہی، جب خاک اڑے میری تو مدینے کی ہوا ہو۔ آہدے میݙا سوہݨا، ایہے میݙے ݙو عرض ہن، منت لاویں، میکوں خالی نہ ولاویں، میݙیاں عرضیاں قبول فرماویں۔ مسلمانو، اے وی تہاکوں علم ہے، جݙاں بندہ عشق دا دعویٰ لا کھڑدے، پچھے امتحان ہی سر تے آ کھڑدے۔ فرمائے نے ہݨ ایندا عرضیاں کر کر میدان اچ قدم ٹکاوݨ ہا، کافریں دا لک تے کمند بھنواوݨ ہا۔ دیر نی تھئی، حضرت دامس دا جکڑیج تے آوݨ ہا۔ سارے مومن روندے کھڑن، ربا ساری فوج دا مریجݨ ٻیا معنی، جرنیل دا پکڑیجݨ ٻیا معنی۔ او سارے کافر خوش تھئے کھڑن، جیڑھے ویلے خیمے وچ نیندن، آہدن وے دامسا، پہلے اوں فوج دا جرنیل ہاویں، ہݨ اساݙے قبضے وچ آ ڳئیں، ہݨ چݨ توں تے عمل اساں کروں، وے کیا کریسو؟ آکھے تاں پہلے تیݙی زبان کٹ گھنوں، آکھے پہلے تیݙا نک کٹ گھنوں، پہلے تیݙیاں اکھیں کڈھ گھنوں۔ آپ فرمائنے میں اوہے لفظ ٻولیساں جیڑھے حضرت خبیب ٻولیا ہا، لست أبالي حين أقتل مؤمنا۔ او جݙاں سینے وچ ایمان اے، میکوں جیویں کوہو، میݙا کیہاں نقصان اے۔ بھئی ظالمو، جے میݙی زبان کٹ گھنسو، میݙا ذکر بند کر ݙیسو، کیا میݙا فکر ہی بند کر ݙیسو؟ وے ذکر نال وی رب ملدے، فکر نال وی رب ملدے۔ مقصد دلبر دی یاد اے، جݙاں دل وچ دلبر دی یاد ہوسے، ݙوہیں جہانیں میݙی جھوک آباد ہوسے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ حیدری! شان مصطفیٰ! میݙے نبی سئیں دا عاشق جو ہا، فرمائے نے ذکر تاں میں اونویں ٻیٹھا کریساں۔ اچھا وے، جے اگر اکھیں میݙیاں کڈھ گھنسو، کیا فائدہ ملسوے؟ ݙیکھساں تاں میں اونویں ٻیٹھا۔ ایہا ڳالھ مکمل کرݨ والے انشاءاللہ باقی پروگرام جیویں ہے، لیکن یارو سال دے بعد جو میلاد شریف عاشق مناوے، اتنی انتظامی فرماوے، گھنٹہ ہی انہاں دے گھر ذکر نہ تھیوے تاں چس نہیں آندی۔ یارو اے کیوں اساں ذکر گھر وچ کرویندوں؟ حضرت جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالیٰ علیہ فرمیندن، جیڑھے گھر دے وچ، جیڑھی مسجد دے وچ، جیڑھے محلے دے وچ نبی سئیں دا میلاد ہووے، فرمائے نے سݨݨ سݨاوݨ والے بعد وچ آندن، لیکن اللہ سئیں دی رحمت والے فرشتے آسمان کنوں نازل تھیندن۔ جیڑھے گھر وچ حضور دا ذکر ہووے، اوں گھر کوں گھیرا چا پیندن، اتھائیں کھڑ تے محمد سئیں تے درود بھیڄیندن۔ جݙاں انہاں دے منہ وچ درود ہوندے، ول اتھائیں رب دی رحمت دا نزول ہوندے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، آپ فرمائے نے، وے اگر میݙیاں اکھیں کڈھ گھنسو، ݙیکھساں تاں اونویں ٻیٹھا۔ کافر کھل پن، دامے سا موت دے ݙر کنوں ویڑا تھی ڳئیں۔ او جݙاں اکھیں اساں کڈھ گھنسوں، ݙیکھسیں کیویں؟ فرمائے نے، وے ظالمو، ایہو تاں تہاں تے اساں وچ فرق ہے، ہیں واسطے تاں تہاݙا ٻیڑا غرق ہے۔ وے تہاں ݙیہدو نظر دی اکھ نال، اساں ݙیہدوں بصر دی اکھ نال۔ وے جیڑھا یمن اچ جھوکا لئی ٻیٹھا ہا، سینے عشق محمد دا پئی ٻیٹھا ہا۔ 32 ݙاندے یار دے ناں تے جو کڈھئی ٻیٹھا ہا، او ایہا دل والی اکھ تر لئی ٻیٹھا ہا۔ جݙاں انہیں ݙٹھے، آکھے نے یار، اساں ایکوں ٻہوں ݙرایا، عاشق مٹھے محمد دا ہلݨ اچ نی آیا۔ ہݨ کلہیں جو ایکوں ماروں چس کائنی، ہݨ ایکوں زنجیریں نال قیدی بݨاوو، قید کر ٻلہاوو۔ فجری جݙاں جنگ دا مورچہ لیسوں، ہیں ٻدھے ہوئے کوں اتھائیں انیسوں، ایندیاں اکھیں کڈھیسوں تے مومنیں کوں ݙکھیسوں، ایندی زبان کٹیسوں تے مومنیں کوں ݙکھیسوں۔ کیوں جو جیڑھے مسلمان ہوندن، او تاں ہک ٻئے توں جند قربان ہوندن۔ فرمائے نے جئیں ویلے او ظالم قید کر ݙتے نے تے فوجی ونڄݨ پن، جرنیل آہدے وے مارکا اڄ گھر نہ ونڄے جو 100 کافر بمع تلوار دے ایندے اتے پہرا ݙیوے جو۔ فوجی آہدن وے جرنیل کیا تھی ڳئی؟ ݙیکھ تاں سہی، زنجیریں نال جکڑیا ہویا اے۔ آہدے ہا وے ہا، اساکوں مسلمانیں دے زنجیریں تے اعتبار کائنی، کیوں جو انہیں دا وارث مٹھا محمد انہیں کنوں بیزار کائنی۔ او کݙاہیں ادھی رات کوں انہیں دا مٹھا محمد آ ویندے، انہیں ٻدھے کوں خود چھڑوا ویندے۔ میں آہداں اڄ گھر نہ ونڄے جو، ایندے اتے پہرا ݙیوے جو۔ مسلمانو، جݙاں 100 کافر پہرے تے کھڑے، جݙاں ادھ رات ڈھلی اے، دور خلاف ولی اے۔ مسلمانو، مومن دی پچھلی رات وکھری ہوندی اے، کافر دی پچھلی رات وکھری ہوندی اے۔ ہاں سوہݨا، کیویں وکھری ہوندی اے؟ جیویں سجھ ابھرے کوں اساں اٹھی ٻاہندوں، جیویں کافر اٹھی ٻاہندے، فرق کیا ہے؟ پر اے میں کنوں نہ پچھ، استادیں کنوں نہ پچھ، خود مٹھے محمد کنوں نہ پچھو چا۔ سر لڑیندو، سبحان اللہ ولا ای نہ وے کریندے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، عادت بݨاؤ، ہک واری سبحان اللہ کرو تاں 90 گناہ معاف تھی ویندے۔ 90 درجات بلند تھی ویندن، 90 نیکیاں مل پمدین۔ تے جݙاں رب دا ذکر اذکار ہوسے، رحمت وساوݨ والا پروردگار ہوسے۔ ہݨ حضور سئیں کنوں پچھوں جے تہاݙا روح ہووے تاں آکھو چا یار سبحان اللہ، اللہ سئیں دا ناں ہے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، تہاں وی کیا کرو جو حکومت نے ہر شے تے تاں ٹیکس لا ݙتی ہے۔ تہاں ہݨ ݙریے ٻیٹھو جو ہݨ سبحان اللہ کروں تے شام کوں تھاݨے دار نہ ونڄے جو شاباش میں ٹیکس ݙیو۔ لیکن خدا دی قسم ہر شے تے ٹیکس ہے۔ اے سبحان اللہ ایجھا کلمہ ہے، نہ پرچہ تھیندے نہ خرچہ تھیندے، آکھݨ آلے دا ݙوہیں جہانیں چرچا تھیندے۔ جیں ویلے بندہ آہدے سبحان اللہ، سبحان اللہ دا معنی تھیندے جو اللہ سئیں پاک ہے۔ فرشتے اکھیندن اللہ سئیاں، تیݙا ٻانہا آہدا ٻیٹھے میݙا اللہ پاک ہے۔ اللہ سئیں فرمیندے فرشتو بھلا کیا انعام ݙیوائس؟ اللہ سئیاں توں مالک الملک ہیں، جو انعام ݙیویں۔ اللہ سئیں فرمیندے اونکوں آکھ مبارک ݙیو چا، اونکوں آکھ توں آہدیں اللہ پاک ہے۔ اللہ آہدے اڄ کنوں بعد گناہ ایندے مٹا ݙیو، ہر گناہ کنوں میݙا بندہ پاک ہے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، حضور فرمیندن مومن تے کافر دی پچھلی رات اچ فرق ہے۔ او جݙاں کافر دی پچھلی رات ہوسے، نندر ایویں جیویں موت سکرات ہوسے۔ ݙوپہرے تئیں کھلیا ظالم دا وات ہوسے، منہ وچ مکھیں دی برسات ہوسے۔ لیکن جݙاں مومن دی پچھلی رات ہوندی ہے، نگاہ وچ مٹھے محمد دی ذات ہوندی ہے، ہنجھوں دی برسات ہوندی ہے۔ فرمائے نے جیڑھے ویلے، بس ٹائم تھوڑا سہی، جیں ویلے ادھ رات تھئی ہے، کافریں کوں نندر آئی ہے، حضرت دانش رڑھدے رخ مدینے ݙے فرمائیے، آہدا پئے اغثنی یا رسول اللہ، میݙا سوہݨا کرم فرماؤ ہا، میݙی مدد کیتے آپ لنگھ آؤ ہا۔ جݙاں فریاد سݨائیے، مٹھے محمد دی ذات زیارت کرائیے۔ آہدے جیڑھے ویلے حضور سئیں میݙے خیمے وچ آئن، فرمائنے دانشا، تیں سݙیے میں مدینے کنوں ٹر آیاں۔ وفا ای ہے، تیݙے سانگے پندھ کیتے مٹھی تے ملدا ہی نہیں۔ رو پیا آہدے کریما، تیکوں ملݨ کیتے سکدے ودوں، تیکوں ݙیکھݨ کیتے ترسدے ودوں۔ دل تاں کریندے اݙ اݙ تے تیݙی نعلین کوں چموں، لیکن کریما میݙے ہتھیں وچ ہتھکڑیاں، میݙی چیل اچ زنجیر اے۔ فرمائنے سو تے الا، جݙاں آیا سراج منیر اے، جݙاں آیا کل جہان دا پیر اے، اڄاݨیاں دی چیل اچ زنجیر اے۔ آہدے میݙا سوہݨا میݙے پیریں وچ جلوان اے۔ فرمائنے جݙاں مٹھا محمد مہمان اے، اڄاݨی آہدی جلوان اے۔ اچھا اے ہتھ ݙے تاں چا، آہدے قسم رب دی، جݙاں ہتھ اڳی تے کیتم، نہ اے ٻی کڑی ہئی، نہ اے ٻی کڑی ہئی، نہ چیل اچ زنجیر اے، نہ پیریں وچ جلوان اے، سامھے مسکدا کھڑا مدینے دا سلطان۔ حضور سئیں مسکے نا، حضور سئیں سینے نال لاتے، فرمائنے دانشا، متاں سمجھیں چھڑا تیݙی جند چھڑوائی وینداں۔ کائنا وے کائنا، کل آلی جنگ فتح کرݨی میں تیݙے ذمے لائی وینداں۔ حضرت دانش سئیں فرمائے، جیں ویلے حضور سئیں فرمائے، فجری جنگ تیں فتح کرݨی ہے، میکوں کیہاں فکر جو موت ہوسے۔ میں آکھیا وی میں چپ کر تے جو نکل ونڄاں، چس کائنی۔ ہووے تاں جیڑھے کافر ستے پن، انہیں کوں موت ای پڄائی ونڄاں۔ ایہے تلواراں کافریں والیاں عاشقیں ݙے چائی ونڄاں۔ فرمائنے ہک ہک کوں کوہیندا ای وینداں، اوندی تلوار ڈھویندا وی وینداں۔ او میݙے عاشقیں کوں، میݙے مدنی دے عاشقیں کوں، میݙے عشق اچ روندے روندے چرکے نندر آئی اے۔ سݨائی اے، جݙاں عاشقیں کوں جاڳ تھئی اے، فرمائے نے وضو کرݨ کوئی نہ ویندا ہا، کوئی میݙے ہتھ چمیندا ہا، کوئی منہ نال منہ رلیندا ہا، کوئی مونڈھے کوں بوسے ݙیندا ہا۔ جݙاں میں بانگ مکائی اے، آکھیم وے عاشقو، وے یارو، کل تاں نکھڑیوں، اتنی موج کیویں آ ڳئی اے وے؟ آہدن یارا، جے سچ پچھدیں، اساݙا دل آہدے تیکوں بوسے ݙیوں۔ آہدے یار، مسئلہ میں ݙسینداں، او جیکوں مدنی دا جاڳدے دیدار تھیندے، او واقعی چمیجݨ دا حقدار تھیندے۔ مسلمانو، فرمائے نے أنا جليس من ذكرني، جتھ میں محمد دا ذکر اذکار ہوسے، جتھاں وی کوئی سݙ مریسے، اتھاں آوݨ والا مدینے دا تاجدار ہوسے۔ اللہ کریم تہاݙی تے اساݙی حاضری قبول مقبول فرماوے۔ اساݙے محترم عاشق رسول جناب قبلہ چاچا جام بشیر صاحب اور انہیں دے بیٹے محترم جناب قبلہ بھرا محمد ندیم صاحب اور انہیں دے بھرا، تمام اولاد، رشتہ دار، اللہ سب دی خیر فرماوے۔ اللہ سئیں میلاد دی محفل قبول فرماوے۔ وآخر دعوانا أن الحمد للہ۔